کیا قدر کی ہے امت نے. علی نسب بنی عبد مناف، اس سے علی بنی ہاشم، اس سے علی بنو عبد المطلب، اس سے علی آل الرسول صلی اللہ علیہ وسلم، محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قصي بن كلاب بن مرة بن كعب بن لبي بن غالب بن فهر بن مالك بن نضر بن كنانة بن خزيمة بن مدركة بن إلياس بن مضر بن معد بن عدنان بن أود بن هميسة بن سلامان بن عوف بن بوز بن قنبال بن أبي بن عوام بن ناشد بن حزار بن بلداس بن يدلاف بن طابخ بن جاهم بن ناهش بن ماخي بن عافي بن عبقر بن عبيد بن الدعاء بن حمدان بن سنبل بن يثربي بن يحزن بن يلحن بن إرعوى بن عيذي بن زيشان بن عيسر بن أقنال بن إيهام بن مقصر بن ناحث بن زاره بن سمي بن مزي بن عوض بن عرام بن قيدار بن إسماعيل بن إبراهيم بن آبر بن ناحور بن رعول بن فائج بن عابر بن أرفقشاد بن سام بن نوح بن لامك بن متوشالة بن إدريس بن يرد بن ملهلئيل بن كينان بن آنوش بن شيث بن آدم عليه الصلاة والسلام. أولئك آبائي فجئني بمثلهم إذا جمعتنا يا جرير المجامع.